عزوز سلامتنا بصحكم كبراتن تختاتل تيرتريان ميديا نيتورك نساعات زيزة دالنايو زيناتات وشتن وصال انه بقدام النتارستات زينا أب سيميناو قح بحري أبعت التمرتين يمتقان مسرح كدفع المخانو أب زتخايد زيت تحبيرو أب نؤزوبا عدوغالات أرد أحياين بالعات المدحاني تاب مرباح نهب قدعات يورد كم زلو تحبيرو أب وشت حجرن وطعن زنبرو زيغاتات نمخات كوفيد 19 زجمروا غنزباوي وفياتات يغطل علوم أب حال بزناب زتبلاشو مسمر موقعازيا بوفرا يتقنالو بكورونا فيروس نايزموت سبات قطري 3 مليون كبتصح كم زخل تأميتون أب يوكرين بحدقا مودق نفاريت 22 سبات مويتون أب كتما باريس شبراو متكعتي كم التخايدة تقليتون سدتنياتات صعينا كاب ليبيا ناب إيروبا تقعز نبرت جالبا أب أقماكم بحر ليبيا بمتحلة 3 سبات كمزموتو تحبيرون سفح كبابيتات دبوب السودان بماي كم زعلالة تقليتون أب سيميناو قح بحري أبعت التمرتين يمتقان مسرح كدفع المخانو أب زتخايد زيت تحبيرو أب زوا سيميناو قح بحري ببحري وحدقاتات نفاسن زنابن زعنوا أبعت التمرتي بقلطف زتقانالو ميلاتات نمنداي أما حدرتن زوباتات جنفر مينستر التمرتن أهاروتات حالتات مكل خالن بوهدت أب سرحلو أقبابات تزتيوم أب تركب أتن أبعت التمرتي كرم مجمار أقلقلو التمرتي قون زقبر اللي نتقناو سرحات زدلين تقلبات بزعبا زقربلو مدايات وانتزاريبوم حلافج أنفر مينستر التمرتي ممهر رشيد محمد عثمان أبزهابو مبرهي أبزع عمتزي أبعت التمرتي تقرت نؤزوبا جندع بيان نؤزوبا نقفة إرافايلة نؤزوبا فورو كتمية نؤزوبا باطع كم أون جمهيلة نؤزوبا دحلك قبو تقنا كم تخايدن بمحبار أبعت التمرتي قل علون بادان أبقربا متعي نمتقانن مدب كم زلو حبيروم زرقح أقلقلو التمرتي أبرح قطرات نمرققات أبزع عمتزي إحسان شدوشن حدست أبات التمرتي بمهنات أبداساتن جزياو مسللن كم هرازت أنحات تتقم تخوينن مهلاون زتقاسم من رشد أقلقلو التمرتي أبتزابا مسنايز حالف عمت كنت أطارن كلو بسالسان سلسان مئتاوي تعبيت كم زمزقبا قليتهم أما حدارت زبا سيميناو قح بحري ويزارو أسمرت أبرهان نخونتات نايتي أبنو زبا قل على أتركب بيت تمرتن أقبابا سرارحا حدست أبات تمرتن معزاب بعصرت شدوشت مسكرم أبز قبرت عودت نتسرحن مكالتاف وهدت مسارتا وكم زخانه قليتام أبنو زبا عدوغالات أرد أحياين بالعات المدحاني تاب مرباح نهب قدعات يورد كم زلو تحبيرو 4 نهبين أزوبا عدوغالا أبزرات زنسنس وطرد أحياين بالعات المدحانيتات أبن نطفتاتهم قدعات يوردو 5 زلو قليتهم نساتهم أب حبريتهم لوم زبن سالله تركرامات عنباباتات مرور طبق سلز سسنو عب عدلو كان تفتقر لهم حرصت أحياين بالعات النمكل خالد تكاملو كيميكالات ننطفتاتهم سلز حاسيو قزر عسلتات كم زنكي حبيرهم زي قبو أطغاقما مدهانيت أب نهب طراي زي كونه أب زرعتون آلوتاو تقلوا كم زلو زتقاسا حلافج أنفر مينستر حرشاب تنقزوبا أتو نقسا والد ميكايل حرصوت أب عاقن مدهانيتن زنت أقلو ساعتاتن سنفلت أتاو من قدك خطلو كمون زي بقع مدهانيت كاب متقام كقوطبو أتحساسيبوم أب وشت حجرن وطعن زنبرو زيغاتات نمخات كوفيد 19 زجمروا غنزباوي وفياتات يغطل علوم أب وشت حجرن وطعن زنبرو زيغاتات بولكي بتسكال بودابيتاتومن كالئ ملكعتن نمخات كوفيد 19 زجمروا غنزباوي وفياتات يغطل كم زلو مينستر طعنا حبيروم بمسرت استحبريتا امباسي إرترا بجنيفا 30 نقفة مبعتا بيت تمرت ماي تشهوت 11,712 نقفة أقلقلوت معدال ماي جيندع 3,289 نقفة محبر متحققات قدوس قرقش بلازا 3,000 نقفة نهزب قدات صحف ختما كرن 2,500 نقفة كمون محبر متحققات قدست مريم عتكليزان تقماتو أسمرة محبر قدست مريم دبرسينا تقماتو كرن محبر ميكائيل متحققات تولارو دق زرقو نؤزوبالو عن سبات تقماتو كرن
ማሕበር ምትሕግጋዝ በዓለ እግዚአብሔር ንዞባ ሰንዓፈ ማሕበር ስላሴ ደቂ ጎደይቲ ተቐማጦ ኣስመራን ቤት ሙዚቃ ሚለናን ነፍሲ ወከፎም ከ2,000 ናቕፋ ኣብ ሕሳብ ሃገራዊ ባንክ ኣታው ገይሮም ብዘይካዚ ማሕበር ምትሕግጋዝ በዓለ እግዚአብሔር ተወላዱ ደቂ ሸሓይ ተቐማጦ ሓጋዝ 1,500 ናቕፋ ማሕበር ምትሕግጋዝ ቅዱስ ገብርኤል መልኣኽ ደቂ ደርሰነይ ተቐማጦ ኣስመራ 1,500 ናቕፋ ማሕበር ቅዱስ ገብርኤል ዓዲ ሽምዓንዲ ተቐማጦ ኣስመራ 1,200 ናቕፋ ማሕበር ምትሕግጋዝ ሰንበል ማሕበር ጃምቦ ፖሊስ እምባጋልያኖ ማሕበር ኣቡነ ተክለ ሃይማኖት ተወልደቲ ዓዲ መኼዳ ተቐማጦ ኣስመራ ትካል መሸጣ ክራውንቲ ቆልዑ ሚርያም ማሕበር መድሃኒ ዓለም ጣላ ደቂ ማይ ፈላሲት ተቐማጦ ኣስመራን ማሕበር ሰማዕቲ ኣስመራን 1,000 ናቕፋ ኣበርኪቶም ኣለው ብተመሳሳሊ ሰምሃር ሆቴል ማሕበር ሰማዕታት ደቂ ሽማ ንጉስ ታሕታይ ተቐማጦ ኣስመራ ማሕበር ምትሕግጋዝ ሹም ተወላዶ ንዞባ ዓዱ ኻላ ቤተክርስትያን መድሃኒ ዓለም ዳንዴር ትካል ስፔር ፓርት ኣዜብ ጸጋይ ጀልሃንት ቡቲክ ማሕበር ምትሕግጋዝ በዓለ ማርያም ዓዲ ግባይ ተቐማጦ ከረን ድኳን ተረፈ ክንፈ ትካል ምስፋይ ክዳውንቲ ኪዳን ዓንዶም ማሕበር ቅዱስ ጊዮርጊስ ዕውነት ተቐማጦ ኣስመራ ማሕበር ኪዳነ ምህረት ዓዲ ጻዕዲ ነበርቲ ኣስመራ ከምኡውን ብሕታዊ ትካል ፋሌጣ ሲድስ ነፍሲ ወከፎም 1,000 ናቕፋ ወፍዮም بخال وجن أبعد تلين زغمت أكل إيرتراوين سدرا بيتات وقال علي 3,800 نقفة إسرات أمدي أنسولاتات مسناي متر أسكرت إيتو بملك حجز لمينسترت عنا أركبان أب حل بزناب زتبلاش ومسمر موقع بوفرا يتقنا له أب حوس ختم حل بإسرا مسكرن بزواق برتع زنابن زورد وحجن زتبلاش ومسمر موقع بوفرا هزبن أبالات حالتات مكل خالن يتقنا له بتبهريا وحدقان من محدارات كبابي جنجناي عد حزبين جبي آلبون زرخب دندل كبصرح وتأك خون انكلو اتمسمرون كم تبلا شوك في اللي تخيلو الله تساتفتي عبزهاب وحابريتا نتأقداس مسمر نام نبر نمملاس أدمع السراحي عمو 5 لو قليتهم إذا غمزيلون كلو عب من محدارات كبابي حال ملبسون مسن الزوبا أسمات زداو بوتاتاتن بموهاد هزبن سراويتن ماين حمدن نامي عقابن أقرب نامي تكالن وفراتات إسالاسلالو أبزوبا عن سبا زركبو وأن تجرادين نتفتاتهم نمدنفع دقف مينستر حرشا حتيتهم أبزوبا عن سبا أم محبر سترنفو وأن تجرادين محبرهم بمحيال عم مهرتهم أرتاو تلوات زقبر زلو بالعات أحملتن فرتاتن نمكوتتار دقف مينستر حرشا حتيتهم بمسارة حبريتا أبو وانبر محبر المعت أحملتن فرتاتن زوبا عن سبا أتو أرأيات والده أفشحن جعتم 299 عامة مهرت ستمسرة محبرهم كساب كل تشح زبطحو أبالات كم زنبروا أبزوان زجن اتقطري نفشحن كل تميتن وريدو 5 لو بمتكاس زلوهم حصرتات نمقلال موياويان نواتاون دقف كم زد اليوم أبريهم حمامات أتكلتي هابك عند تأنكي مدخام محبرن فرياتون كم زخونة زتغسات وأرايا بغندو أب زيتون أرانشي لمينن كوميدرن زرعيو زلو حمامات أشجرت النخونو بممتقوم عبيتين فرتات أقرب نقيتهم يقرطو كم زلو قليتهم جزاوي حلافيت كفل حرشان مريتن زوبا عن سبا ويزورو كبرا قبر مسكال أبزهابتو حابريتا دما منستر حرشان نتمحبر تكنيكاون موياون حاجزاتن حابريتان كم زقبرلو بمحبار أب فريات هاسيا زورد زلو تعد حمامان مكوت تصارن نمتفان حرصت نخرن حابريتان كإيلاتات بقبو كتاقبرو منشو زي فلتن زي بقوعن مدهانيت كاب متقام دما كقط أبو تلابيام ስደተኛታት ጽዒና ካብ ሊብያ ናብ ኤውሮጳ ትጓዓዝ ዝነበረት ጃልባ ኣብ ገማግም ባሕሪ ሊብያ ብምትሓላ 3 ሰባት ሞይቶም ሬሳ ናይቶም ዝሞቱ ከምኡውን ካልኦት 22 ዝደሓኑ ስደተኛታት ኣብቲ ባሕሪ ከም ጸንሐ ተሓቢሩ እንተኾነ ካልኦት 13 ሰባት ሃለዋቶም ከም ዘይተረኽበ ዓለምለኻዊ ውድብ ስደተኛታት ኣብ ዘውፅኦ መግለፂ ጠቒሱ ብኣሽሓት ዝቑፀሩ ስደተኛታት ማእከላይ ባሕሪ ቢሎም ናብ ኤውሮጳ ንኽበጽሑ ሊብያ ቀንዲ ዝብገሱላ ሃገር እያ أبز حلفة ورحي حموش تقلعو زركبوهم أستات 45 سدثنياتات أب جماجم بحر ليبيا كم زمتو تكال سدثنياتات حبرات هجرات كليتسلام تكال سدثنياتات حبرات هجراتن كمون تكال علم لخاوي فلسات أتي سدثنياتات ناي مدحانن تفتش النتفتات كحيل بمتوع أب مأكلاي بحري بزحي وتكال كم زخل أتنكيقهم علوم أبز عام ترايل على 300 سدثنياتات ካብ ሊብያ ናብ ኤውሮጳ ኣብ ዝፈተኑ ጉዕዞ ከም ዝሞቱ ጸብጻባት ትካላት ሕቡራት ሃገራት ይገልጹ እንተኾነ እቲ ቁጽሪ ልዕልዩ ክኸውን ከም ዝኽእል ይግመት
ኣብ 2011 ብኪዳን ሓይልታት ኣትላንቲክ ዝተደገፈ ህዝባዊ ተቃውሞ ንስርዓት ሙዓመር አልቀዛፊ ካብ ስልጣን ድሕሪ ምዕላው ክሳብ ሕጂ ሊብያ ድልዱል መንግስቲ ክትምስርት ኣይከኣለትን። ዝተፈላለየ ኩርናዓት ናይቲ ሃገር ድማ ብዝተፈላለየ ዕጡቃት ጉጅለታት መጥቃዕትታት ክግበር ምጽንሑ ይሕበር። ኣብዚ እዋን እዚ ብሰንኪ ኣብ ሊብያ ዝካየድ ዘሎ ውግእ ሕድሕድ ብዙሓት ስደተኛታት ኣደዳ ሞትን ግህሰት ሰብኣዊ መሰላትን ኮይኖም ከም ዘለዉ ትካላት ስደተኛታት ሓቢሮም። ብጀነራል ከሊፋ ሓፍተር ዝምርሑ ሓይልታት ካብቲ ዓሪዶምሉ ዘለዉ ምብራቃዊ ከባቢ ናይቲ ሃገር ተበጊሶም ንከተማ ትሪፖሊ ንምቁፅጻር ይጽዕሩ ከም ዘለዉ ይግለጽ። ብኮሮና ቫይረስ ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ 2 ሚልዮን ክበጽሕ ከም ዝኽእል ተኣሚቱ። ክታበት ጸረ ኮሮና ቫይረስ ተረኺቡ ብወግዒ ኣብ ኣገልግሎት ክሳብ ዝውዕል በቲ ለበዳ ናይ ዝሞቱ ሰባት ቁጽሪ 2 ሚልዮን ክበጽሕ ከም ዝኽእል ክኢላታት ጥዕና ኣሚቶም። ክታበት ጸረ ኮሮና ቫይረስ ክሳብ መፋረቕ ናይ ዝመጽእ ዓመት ክርከብ ዘሎ ተኽእሎ ጸቢብ ምዃኑ እዮም እቶም ክኢላታት ዝጠቕሱ። መጠን መልከፍቲ ኮሮና ቫይረስ ብኸፊሉ ገዲሉ እኳ እንተሎ ኣብዚ እዋን እዚ ብፍላይ ኣብ ሃገራት ኤውሮጳ ብልዑል ናህሪ ይዛይድ ከም ዘሎ እዩ ዝግለጽ። ኣብዚ እዋን እዚ ኣብ ሓያሎ ሃገራት ክታበት ጸረ ኮሮና ቫይረስ ንምርካብ ፈተነታት ይካየድ እኳ እንተሎ ንብቕዓትን ድሕነትን ዘድሊ ፈተነታት ክሓልፍ ስለ ዘለዎ ግና ግዜ ክወስድ ከም ዝኽእል እዩ ዝሕበር። ብደረጃ ዓለም ጠቕላላ ቁጽሪ ብኮሮና ቫይረስ ዝተለኽፉ ኣስታት 33 ሚልዮን ክበጽሕ እንከሎ ቁጽሪ ዝሞቱ ድማ ልዕሊ 993 በፂሑሎም። ልዕሊ ፍርቂ ካብቶም ብደረጃ ዓለም ዝተለኽፉ ግዳያት ኣብ ኣሜሪካ፣ ህንዲ፣ ብራዚል ምዃኑ እዮም ዝገልጹ ክኢላታት። ኣብ ዩክሬን ብሓደጋ ምውዳቕ ነፋሪት 22 ሰባት ሞይቶም። ኣብ ልምምድ ዝነበረት ወታደራዊት ነፋሪት ዩክሬን ትማሊ 25 መስከረም ብምውዳቓ ብውሕዱ 22 ካብ ተሳፈርታ ከም ዝሞቱ ማዕከናት ዜና ኣቃሊሐን። እታ 17 ሰባት ኣሳፊራ ዝነበረት ኤኤን 26 ዝዓይነታ ነፋሪት ክትዓልብ ኣብ ዝፈተነትሉ እዋን ዛጊት ጠንቁ ብዘይተነፀረ ምክንያት ወዲቓ ከም እተሓምሸሸት እዩ ዝግለጽ ዘሎ። ጠንቀቲ ኣብ ሰሜናዊ ምብራቕ ዩክሬን ዘጋጠመ ሓደጋ ቴክኒካዊ ክኸውን ከም ዝኽእል ዝእምቱ ሰብ መዚ ዩክሬን ንምጽራዩ መርመራ ይካየድ ከም ዘሎ ሓቢሮም። ኣብ ከተማ ፓሪስ ትማሊ 25 መስከረም ሽበራዊ መጥቃዕቲ ከም እተኻየደ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ፈረንሳ ሓቢሩ። በቲ ናይ ስሕለት መጥቃዕቲ 2 ሰባት ከም ዝቆሰሉ ዝሓበረት ሚኒስትሪ ምስኡ ብዝተኣሳሰር 7 ጥርጡራት ኣብ ቀይዲ ኣትዮም ኣለዉ። እቲ መጥቃዕቲ ኣብ ከባቢቲ ቅድሚ 5 ዓመታት ሽበራዊ መጥቃዕቲ ዝተፈጸመሉ ቤት ጽሕፈት መጽሔት ሻርሊ ኢብዶ ከም እተኻየደ ተፈሊጡ። በቲ ኣብ ወርሒ ጥሪ 2015 ዝተኻየደ መጥቃዕቲ ብውሕዱ 12 ሰባት ከም እተቐትሉ ናይ ሽዑ ጸብጻባት ይጠቕሱ። እዚ ናይ ትማሊ መጥቃዕቲ ኣብ 2015 ኣብ ቻርሊ ኤብዶ መጥቃዕቲ ዘካየዱ 14 ጥርጡራት ናብ ቤት ፍርዲ ኣብ ዝቐረብሉ እዋን ተኻይዱ። በቲ መጥቃዕቲ 12 ሰባት ከም እተቐትሉ ዝዝከር ኮይኑ ቻርሊ ኤብዶ ድሕሪ ናይ 2015 መጥቃዕቲ ቤት ጽሕፈቱ ካብቲ ቦታ ምቕያሩ ይፍለጥ። ኣብዚ እዋን እዚ እቲ ህንፃ ሓደ ናይ ቴሌቭዥን መደበር እዩ ዝጥቀመሉ ዘሎ። እቶም ብዓርቢ መጥቃዕቲ ዝተኻየደሎም 2 ሰባት ዛጊት መንነቶም እኳ እንተዘይተገልጸ ኣብቲ መደበር ቴሌቭዥን ዝሰርሑ ሓደ ሰብኣይን ሓንቲ ሰበይትን ምዃኖም ፖሊስ ኣፍሊጡሎም። ቀዳማይ ሚኒስተር ጂን ካስቴን ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መብርሂ እቶም ግዳያት ንህይወቶም ዘስግእ መቑሰልቲ ከም ዘይጋጠሞም ተዛሪቦም። ኣብዚ እዋን እዚ ቻርሊ ኤብዶ መደበሩ ምስጢራዊ እዩ። ሰፊሕ ከባቢታት ደቡብ ሱዳን ብማይ ከም ዘዕለቕለቐ ተገሊጹ። ምስ ፈለግ ኒል ዝዋሰን ሰፊሕ ከባቢታት ደቡብ ሱዳን ብማይ ከም ዝተዋሕጠ ኣብቲ ሃገር ኣዋሃዲ ሰብኣዊ ሓገዝ ሕቡራት ሃገራት ኣላይን ኖድ ኣፍሊጡ። በቲ ዕለቕልቕ ኣስታት 600,000 ሰባት ከም ዝተመዛበሉ ሕቡራት ሃገራት ገሊጹሎም። በዚ መሰረት ኣብ ዝመጽእ ሰሙን ቁጽሪ ሰብኣዊ ሓገዝ ዘድልዮም ሰባት ከም ዝውስኹን ተፈሊጡሎም። ኣቐድም ኣቢሎም ብምኽንያት ጎንፂ ተመዛቢሎም ዝነበሩ ነበርቲ ዳግማይ ከም ዝተመዛበሉ እውን ገሊጾም። ብፍላይ ኣብ ዞባ ጁንግለይ እቲ ጉድኣት ዝሓየለ ከም ዝኾነ ተገሊጹሎም። እቲ ቅልውላው ንምፍታሕ ትካላት ረድኤት ህጹጽ ሓገዝ ይሓታ ከም ዘለዋ እውን ይሕበር። ኣብ ዝቐረባ እዋን ኣብ ምብራቕ ኣፍሪቃ ካብ ንቡር ንላዕሊ መጠን ዝናብ ኣብ ልዕሊ ሰብን ንብረትን ከቢድ ጉድኣት የውርድ ኣሎ።